جے ازماوݨا ہئی تاں پہلے ایں ازماویں۔ کپڑے لیر کتیراں پا ونڄ یار دا در کھڑکاویں۔ اکھیں ݙکھاں ویڑھ گھدے، چا میسݨی شکل بݨاویں۔ جے دلنور ونڈاوی ݙکھ تاں، ول یاری توڑ نبھاویں۔ آہا! جئیں ݙینہہ دا سئیں تیں کرم کیتے، ودھ ڳئی اے شان جہاں تے۔ کل جڳ دیاں خوشیاں چم تھی ڳن، میݙے اڄڑے گھر ویران اتے۔ حیران فرشتے تھی آہدن، تھیا کرم اے کہیں انسان اتے۔ دلنور میکوں لڳ پر ایں گھن، ودا اݙدا ہاں اسمان اتے۔ آہ! چن ݙس پیا ہے ول وطناں تے، کل عید شوال دا ݙینہہ ہوسی۔ رڄ خوشیاں ہوسن گھر گھر وچ، نہ مونجھ ملال دا ݙینہہ ہوسی۔ ہک ٻئے کوں ملسی کل خلقت، ٻہوں قرب کمال دا ݙینہہ ہوسی۔ دلنور جیکوں توں نہ آ ݙیویں، ساݙے کیتے سکھ دا سال ہوسی۔ آہا! آہا! جے اگر تساں سبسکرائب نہ کیتا نا، میرے نال بڑی ناانصافی تھیسی۔ اے میں ہیلمٹ پاتی کھڑاں سیفٹی، متاں کوئی مار ݙیوے سر وچ۔ یار کھلوا نا۔ ہے دلبر سب اختیار تیݙے، کریں پیار یا تلخ کلام ݙیویں۔ بھاویں دھپ تے، یار بھلوا نہ علی بخش، یار کھلدے میکوں بھلوا ݙیندے۔ ہے دلبر سب اختیار تیݙے، کریں پیار یا تلخ کلام ݙیویں۔ بھاویں دھپ تے دور ٻلھا چھوڑیں یا زلفیں دی کر چھاں ݙیویں۔ بھاویں پیار تے لا الزام ݙیویں، بھاویں پیار دا ݙا انعام ݙیویں۔ دلنور ہتھ چم تے گھن گھنسوں، ݙیویں زہر یا مے دا جام ݙیویں۔ ہا ہا۔ تے بن مرشد منزل نئیں ملدی، لبھ مرشد منزل تاں ملسی۔ جیویں آکھے مرشد کر اونویں، کتوں عمل تاں سکھ دی چھاں ملسی۔ سب پردے تیں توں ہٹ ویسن، ہر مسئلہ عین عیاں ملسی۔ دلنور جے مرشد کرم کیتا، پچھے مٹھ وچ جمل جہاں ملسی۔ تے آہدے، رکھ ایویں آس سخی تیݙی، توں منہ نہ پھیر دعائیں ݙیسوں۔ پنے تیݙے در تے اوکھے ہیں، کر کرم چا ڈھیر دعائیں ݙیسوں۔ تیکوں یاد کریسوں جتھ رہسوں، نت شام سویر دعائیں ݙیسوں۔ دلنور سلامت حسن روی، ݙے حسن دی خیر دعائیں ݙیسوں۔ آئے ہائے! جے تساں سبسکرائب نہ کیتا، بڑی ناانصافی ہوسی۔ اڄ میݙا بھرا اتھائیں ہے، رات بڑی منت کیتی ہے ایندی۔ میں مائیک چا کے نا، ہک منٹ۔ رات میں ایندی بڑی منت کیتی ہے، وینا پیا واپس ابوظہبی۔ تے میں آکھیا یار رات دا ایں تے راتی رات وینا پئے، اے ڳلاں چنڳیاں کوئی نہیں۔ تے ٻٹ لا کے میں آکھیا اڄ ڈپٹی تے میں کر کے آواں، شام کوں بڑیاں گپاں لیسوں، رونقاں ہوسن، حال حویلے ہوسن۔ تے میں ہݨ ڈپٹی کر کے آیا، فریش ہو کے، تے میں آکھیا چل تھوڑا جی رونق میلہ لا گھندے، بھائی جان نال وی، تہاݙے نال وی۔ تے بڑی مشکل نال میں انہاں کوں روکے۔ تے اڄ اتھائیں ہن الحمدللہ، اساں ہݨ تلے وینے، تھوڑی ولاگنگ کریسوں، او وی تہاݙے نال شیئر کریسوں۔ تے اس توں پہلے اساں روٹی کھا گھنسوں، او شیئر کائنا کریسوں۔ تے ساݙے چینل کوں لازم سبسکرائب کرائے، سپورٹ کرائے، اور ساݙی اے مذاق، اے گپ شپ تہاکوں کیویں لڳے، کمنٹس دے وچ لازم ݙسیسو۔ Thank you so much. اللہ حافظ۔